يار تون ته ڪو صفا بيوقوف آهين، چريو آهين، پاڳل آهين. سوني جهرڪي اچي تنهنجي ڪلهي تي ويٺي آ ۽ تو ان کي اڏاري ڇڏيو. شاباس اٿئي سلطان، شاباس اٿئي. پرو يار، مون کي ڪا به ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي. او چريا، ڳالهه سمجهي ڇا ڪندين؟ تنهنجو مکڻ کائيندي مٿو ڇو ٿو تپي؟ پرو يار، تون مون کي ڪا صلاح ڏي. خامخواه مون کي پريشان نه ڪر. هاڻي مان توکي ڪهڙي صلاح ڏيان؟ تون پنهنجي ڀاڳ کي پاڻ ٿڏو هڻي هليو آيو آهين. يار پرو مان ان جي لائق ناهيان. مون به هيري کي پنهنجي ملهه جي ڪا خبر نه هئي. تون هيرو آهين منهنجا ڀاء، هيرو. تڏهن ته سانئڻ مهرو سڄي راڄ کي ڇڏيو. تنهنجي خوش قسمتي آهي جو سانئڻ توکي ٿي چاهي. هن جو پاڇو تنهنجي مٿان آهي. پر يار ڪٿي مان مسڪين، ڪٿي هوء امير زادي. او چريا، تون شادي کان انڪار نه ڪرين ها. شادي کان انڪار ڪري تو اها وڏي غلطي ڪئي آ. يار تون سوچ ته سهي، منهنجي ايتري حيثيت ئي ناهي جو آئون مهرو جي لاء ڪو سهڻو وڳو خريد ڪري سگهان. منهنجي ايتري اوقات ئي ناهي جو سانئڻ مهرو کي مان سکيو ٽڪر کارائي سگهان. سلطان ڀاء هاڻي اهو دور ناهي رهيو. گهر کان ٻاهر ته نڪري ڏس. ڪارخانا، ٻنيون، انهن سڀن تي عورتون ٿيون ڪمائين. مرد پيا ٿا کائين. مون کان ائين ڪونه ٿيندو پرو. آئون ڪنهن عورت جي ڪمائي تي جيئڻ وارو سلطان ناهيان. جيسيتائين آئون ڪنهن منزل تي نٿو پڄان، تيسيتائين مان شادي ڪونه ڪندس. مٺا ماڻهو، مهرو تنهنجي منزل آهي. هو توسان پيار ٿي ڪري، محبت ٿي ڪري توسان. ادا پرو، چوندا آهن ته يار پيار سان پيٽ ناهي ڀربو. بنا پيار جي زندگي به ته ناهي گذرندي. پرو مهرو کي رهائڻ جي لاء مون وٽ ڪو گهر به ڪونهي ڪو. ڇا آئون مهرو کي چاچا ملوڪ جي گهر ۾ رهائيندس؟ چريا، هو توکي پنهنجي بنگلي ۾ رهائيندي. تون بنگلي جو مالڪ ٿي ويندين. ڪلهه کان پوء تون وڏيرو سلطان خان سڏبين. ڪجهه سوچ، پنهنجي ان دماغ تي زور ڏي. مون به ڪنهن جي دل آزاري ناهي ڪبي. سوچي سمجهي پوء مون کي جواب ڏجانء. حارث، مون کي دوستن ٻڌايو آهي، وڏيري سالار خان سردار سياڻي کي گهرايو آهي ۽ اصلو به اٿن ۽ الاهي ماڻهو به اٿن. گهٻرايو نه دادا نه، پرايا ماڻهو ٿورئي وڙهندا، اهو ڏيکاء آ ڏيکاء. جيڪي نه سالار خان ماڻهو گهرايا آهن، اهي ٻه ٽي پئسن تي آيا آهن ۽ پئسن وارا ماڻهو وڙهندا آهن ڇا؟ حارث، اونئين به اهي ڳاڙهي ٻور جا توبچي آهن. تون به تياري ڪر، مڙس ٿي سالار کي منهن ڏينداسين، اهڙو ته سبق سيکارينداسينس جو ياد ڪندو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.